علیک یا، یا حبیب اللہ۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ نصیباں والا ٻولے، صلوا علیہ وآلہ۔ ایں محفل دے وچ رنگ دوبالا کرݨا تہاݙا ساݙا کم ہے۔ او اللہ ڄاݨدے کہ طبیعت جو وی ہے، میں حضور دی نوکری پیش کرݨی ہے۔ ذرا مسکرا کے ٻولو، ایندے وچ بغض کینے حسد نہ ونڄے، کوݨ ہا ڳویے دا پوترا، لیکن ذکر سݨݨے کملی والے دا۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ ہاں۔ کائنات دے ہر ہر کونے کونے تے ہے لکھ احسان علی دا، جیندا میں مولا، اوندا علی مولا، ایہو ہے فرمان نبی دا۔ اچھا توجہ۔ جیندا میں مولا، اوندا علی مولا، ایہو ہے فرمان نبی دا۔ جے تک مہر علی نہ لاوے، ہاں، جے تک مہر علی نہ لاوے، نہیں ملدا مقام ولی دا۔ جے دل وچ حب ہے حیدر دی، ول نعرہ مار علی دا، علی دا۔ نعرہ حیدری۔ ہاں، ٹائم تھوڑا ہے، میلاد پڑھݨے، حضور دی آمد دا سہرا۔ اڳے تاں استاد نظر میرے کٹھے پڑھویندے، لیکن اڄ میزبان ہے تے ہک کلام سݨاوݨے، محبت ہے، سبحان اللہ۔ نقیب محفل شودے حقیقتاً اے شودے ہر نعت کوں پڑھاوݨا ہوندے، تھکے ودے رہندے۔ تساں ہک محبت دا نعرہ پیش کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہاں، حضور دی آمد پڑھدا پیاں کہ مناؤ خوشیاں، ہاں، خوشی دا، اڄ خوشی دا وار آ ڳئے۔ مناؤ خوشیاں، خوشی دا وار آ ڳئے۔ ہاں۔ جو کل نبیاں دا۔ ویندے رہ ویندے نا سئیں۔ تہاݙی زندگی ہووے، سوہݨا ذکر سمجھ کے محبت رکھو، سبحان اللہ۔ حضور توجہ ہے، میرے بھراواں نے محفل سجائی میلاد دی۔ ہائے، مدت دیاں کسدیاں شودیاں دھیاں وی آکھن۔ ہائے، مدت دیاں کسدیاں شودیاں دھیاں وی آکھن کہ جیندی ساکوں ہئی انتظار۔ میں در تے کدوں کنے آوݨ والا، میݙا گھر ہے، ذرا ٹھر کے ٻولو سبحان اللہ، تہاݙی زندگی ہووے۔ میں محبت دے شعر میں پیش کرݨ لڳا کہ مدت دیاں کسدیاں شودیاں دھیاں